بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ود أهل التوحيد أونلاين نظر قراءة تكتايهتوج والسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله زاري دقمو يمن ملكته أسرى سستنيا كفل هنال أسوم أسرى سستنيا كفل سورة التكاثر هنال ملتلو سورة التكاثر أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر ألهاكم التكاثر حتى زرتم المقابر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر الزبوت علي تنقق تلالاش تاولاي حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم إن شاء الله ودما براليون قبالا بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر بمن الجزي زبوت عليه توش تنقق متسلس نقل ألها بمن الجزي كها بها لا يمتم ملكتات تجالي الصغيرة عليك الصلاة هاون يتوسن سحب بما درجة لبن مالتنا ألهاكم بزهم لكم مالتنا ألها أفاتين كفت ما درجة بيشان متبقى بن ألهاكم تاولاي ألهاكم التكاثر ካፉን እንዳናጠብቅ ተካሱር እንዳይሆንብን ታው ላይ ብቻ ነው የምናጠብቀው። አልሃኩሙ ተካሱር በዚህ መልኩ እንቅራው። አደራ ካፉን እንዳናጠብቀው። ታዋን ብቻ ካፍ ላይ ለቀቅ እናደርጋለን አፋችንን። አልሃኩሙ ተካሱር። ቀጣይ ያለው ሐታ ዙርቱሙል መቃብር። ሐታ ታው ላይ ሸዳ ነው። ዝህም ላይ ሐታ زرتم المقابر حتى زرتم المقابر حتى زرتم المقابر إني مثلا مالتنا قطاي ያለው كلا سوف تعلمون የሚለው ነው። كلا ላሙ ላይም ላሙን ከመሸደዳችን ጋር አፋችንን እንከፍታለን። كلا سوف تعلمون فتعلمون كلا سوف تعلمون إن شاء الله بزملكو يقرال قطع يالو ثم كلا سوف تعلمون ይሄ ማለት ነው። ثم ስንል ይቺ ባረንጓዴ የተቀባቸዋ ሚም ላይ ማለት ነው ሸዳናት እንቆይባታለን። ثم كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون ميمو لا يتوسن كلا سوف تعلمون እንላለን ማለት ነው። ቀጣይ ያለው كلا لو تعلمون علم اليقين የሚለው ነው። ይሄ ምን መለከተ ማለት ነው።
ይሄ ማለት ነው። ከላ ለው ተዕለሙነ ዒልመል የቂን እዚህ ጋራም ጠንቀቅ። ከላ ለው ተዕለሙነ ዒልመል የቂን እደግመዋለሁኝ። ከላ ለው ተዕለሙነ ዒልመል የቂን ተዕለሙነ ሚሙ ላይ ሳብ እናደርጋለን። ከላ ለው ተዕለሙነ ዒልመል የቂን ይሆናል ማለት ነው። ቀጣይ ለተረውነል ጀሂም ምንለው ነው። ለተረውነ ስንል ኑኑ ላይ ሸዳ ነው። በደንብ አድርገን መቆየት ብቻ ነው የሚጠበቅብን። ለተረውነል ጀሂም ጀሂም እንዳይሆንብን ጀሂም ሀው ልምሓ ነው፣ ቀጠን ይደረጋል። ቀጣይ ያለው ثم ለተረውነሃ ዐይነል የቂን የሚለው ነው። እዚህም ቦታ ላይ ደግሞ ثم ስንል ሚሙ ላይ እና ለተረውነ ስንል ኑኑ ላይ ሁለቶች አረንጓዴ የተቀቡት ላይ ቆይት ማለት ይጠበቅብናል ማለት ነው። ثم ለተረውነሃ ሀው ላይ ደግሞ ሀ ብለን አፋችንን ከፈት ثم لترونها عين اليقين ثم لترونها عين اليقين لترونها عين اليقين هؤلاء يتوسن سابت هذا ማለት ነው። የመጨረሻው ثم لتسألن يومئذ عن النعيم የሚለው ነው። ثم በምንል ጊዜ አሁንም ሚሙ ላይ እንቆያለን። ለቱስ ሲኑን ግልጽ ታደርጉታላችሁ። ثم لتسألن ኑኑም ላይ እንቆይበታለን። ثم لتسألن يومئذ عن النعيم እደግመዋለሁኝ። ثم لتسألن يومئذ عن النعيم ኢንሻአላህ አንድ ጊዜ ልድገምላችሁና የምንጨርስ ይሆናል። أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم ኢንሻአላህ ይህን ይመስላል 13ኛው ደርሳችን። ወሰለላሁ ወሰለመ ዐላ ነቢይና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሕቢሂ አጅመዒን። ወሰላሙ ዐለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ።